इलाही मैं तुझसे दुआ मांगता हूँ, अदा कर तू शान-ए करीम का सदका, अदा कर तू शान-ए रहीम का सदका, न मांगूंगा कैसे, मांगूंगा कैसे, इलाही मैं तुझसे दुआ मांगता हूँ, इलाही मैं तुझसे दुआ मांगता हूँ, जो मुझसे है उनको तू दौलत अता कर, जो बीमार है उनको सेहत अता कर, जो मुझसे है उनको तू दौलत अता कर, जो बीमार है उनको सेहत अता कर, मरीजों की खातिर शिफा मांगता हूँ, मरीजों की खातिर शिफा मांगता हूँ, इलाही मैं तुझसे दुआ मांगता हूँ, इलाही मैं तुझसे दुआ मांगता हूँ, हरम मांगता हूँ, अता मांगता हूँ, इलाही मैं तुझसे दुआ मांगता हूँ, मोरे मुरीब अल्लाह वक्त बसर में आए, अल्लाह जरा वश अल्लाह जरा जा मुझको अल्लाह पवित्र हयातुल कदर हो के अल्लाह ऐशा नमाज तरावी नमाज सल्ला कलम नमाज वितर नमाज अल्लाह अल्लाह के अंदर सलाम फरद सलाम को हवाला लगा अल्लाह अल्लाह वक्त अल्लाह विशेष अल्लाह रोजा सारे का शहोब है तो सारे अल्लाह तआला अल्लाह अल्लाह शहोब अल्लाह बेअज़ ज़मा वज़ना कबरा सवेरा शेख और करे सुराना मिया सुबह अल्लाह मौलाना अल्लाह वजरे तो है अल्लाह अल्लाह निकरा साथ रब्बे आने से सवसियाई अल्लाह या अय्युहल्लज़ीना आमनू तूबू इलल्लाह तौबतुन नसूहा या तस्लाई अल्लाह तौबा अखलाक याकुल तौबा तौबा अल्लाह कबूल मंसूर या आमीन अल्लाह जाने से अल्लाह
عليه اللهم اجعل المدد اللهم بارك لنا وربنا يا رب العالمين اللهم شاطر لشام استنجاز وصليا بشهد الله وحاضر وشيء الله لك الحاضر والدعاء الله سيد مشهور والدعاء لا نشاش والدعاء الله حاضر شراش والدعاء لا حاضر والدعاء وربنا يا رب العالمين الله حاضر الله ربنا حاضر وشهد الله شهد وشهد مشهد الله حاضر وشهد اسم شان وصالح وحلوة من الله وصلى الله كما شاء سوى شاء الله شاء الله لمن شاء إن شاء الله يا الله الله تفضل الرحمن ورحمة الله دوابه وسيا رب العالمين الله مجد شاء رحمة الله دوابه وسيا رب العالمين بشر الله تفضل بشاء الله بشر ما شاء الله شاء الله بشر بشر شاء بشر مرون يا شاء بسير محمد أبو بشر شاء فبنا رحمة الله دوابه وسيا رب العالمين الله بشر بنا شفاء بنا عزيز عزيز الله فوزد المصابين الدنيا الله يا كل النار وسيا رب العالمين ولمن الله سبحانه الله زدك الهوى صلى الله عليه وسلم زدك الله ويرفع المجلس وصلى الله وصلى رسول الله وتنزل شهد الله يا كل النار وسيا رب العالمين الله يشهد الله وتوصل الحال ما ورد كل الله الله وحبه الله الله وصلنا الله الله شرطنا والترفعات الله بايبروح العظيم ولا تجرب الله مرافق بجي الله لكم البدعة لكم الجنة الله لك صلوات يا أحب وصلك الله اللهم أعوذ ولا يخل العظيم لكم ويشهد صلى الله ونبيهانا ونبوه وسيا رب العالمين اللهم ياكم رفض ونصيب يا رب العالمين الله يسراكم محمد رسول الله الله يرى الله هذا الجنة الله يديركم البيان هذا رب الدنيا الله بياتنا ونفوز يا رب العالمين الله بشيء الله حمد شكرا الله فينا بمحام الله حاضري الله حاضر محمد رحمه الشهور الله الحمد لله الله سيدنا حرمت النوم يا الله الله بياتنا الله ما بينهم بابنا الله بيهنا رب الدنيا الله بياتنا ونفوز العالمين الله بياتنا زمن الشمس ونفوز العالمين الله يرحم الشريف الله برحمته الله في كرامة الله برحمته الله أرزقنا الله برحمته الله الله يبدلنا ما هو يا العالمين الله يرحمنا من الله يا الله الله يرحمنا ما هو يا العالمين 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 الله يستغفر الله الله يغفر المشرك والله يا رب العالمين عفوا في المشرك الله تعالى تهنا يا رب العالمين الله حاضر الله بيعكم وفجر ومصيب يا رب العالمين الله بيعكم الله وقدر خبر الله اي بيعكم مجد الله ومرد يا رب العالمين الله بيعكم وشكرك الله ويسر يا رب العالمين الله بيعكم كعبة الميدان عذاب السماء يا رب العالمين النبي صلى الله عليه وسلم الله شكر لكم من الله بيعكم الله الحمد لله وصيب يا رب العالمين الله بيعكم الناس يا مدرك ورفوع يا رب العالمين الله حاكم برحمة الله على رسول الله صلى الله عليه وسلم الله تعالى يا رب العالمين الله حاكم لشهادة وصيب يا رب العالمين الله رب سيد الله فوق ما تعالى تشاء الله بيعكم يا رب العالمين الله بيعكم ما سيدنا يا رب العالمين الله بيعكم ما الله الله أكبر بالدعاء والدعاء الله أرسلنا الله يا الله أكبر بالدعاء والدعاء الله بشوج محمد الله نشكركم يا رب العالمين الله مدير الفرح شوف شمس شوف بدل مغرور يا رب العالمين حلنا وشكر الله بالبدء يا رب العالمين الله شكر لكم ظالم ظلمتم وتسعوا الله مرحبا ورحمة الله حاضر عزيزكم اللهم اكرم وبركم جعل وجهك الله الله شرم الله شرم الله محبوب الله الله انتجاب مال الله عوض يا رب العالمين الشمر اللي نصيب يا رب العالمين
মানসিক আল্লাহ সুস্থ নসিব ইয়া রাব্বাল আলামিন يا دين الأحداث كما يصيب يا رب العالمين الله تجرد مرشد وجبر يا رب العالمين الله رب الرضا سعر الدار كما معزوم يا رب العالمين الله نزلكم بأمر بإسلام الله بأمر بإسلام كما نصيب يا رب العالمين الله تجرد بأمر ركاوة يا رب العالمين الله جعلنا رجل حفاظة يا رب العالمين الله زاد شمر وشان جبر بأمر بأسماء جبر نصيب يا رب العالمين الله زاد ساكر الله بأمر ساكر الله পরিবার পরিজন সমাজ ও দেশের আল্লাহ হিকমত করে দেবেন ইয়া আমিন আল্লাহ হাজির সমস্ত দয়া করে আল্লাহ আমাদের শরীর को ফিরিয়ে আল্লাহ আজ জীবন কে আল্লাহ আল্লাহ দাহি করে আল্লাহ সমস্ত দয়া করে আল্লাহ বাজিত কা আল্লাহ নসিব हो जा আমিন আল্লাহ শুকর খাওয়া বন্ধ করে ইয়া আমিন আল্লাহ হতে মুজিব হায়াত রাখো ইয়া আমিন আল্লাহ ওয়াসাল্লাহু রমজান ও ফাইহা আল্লাহ শাওরা ফাইহা আল্লাহ শাওরা ফাইহা শাওরা ফাইহা ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا
رب العالمين الله رب العالمين يا رب العالمين الله يقدر الله حاصل مشاريع الله زلازل الله بارك بالله الدول الله الله شارج الله يبارك بالله الله الله رب العالمين يا رب العالمين وصدق الله بعد ما يدور يا رب العالمين الله الله رحمه الله يدور يا رب العالمين الله عزوجل ومسوى يدور يا رب العالمين الله عزوجل وحجة الله زيادة وصرصير يا رب العالمين الله في الله بشرة الله زين من الله شرم شكره الله بيان حمد صلى الله عليه الله لجار مصطفى الله مصير يا رب العالمين أيسبوزكم بدوام منصور اللهم اعنا على ذكرك وشكرك وحسن عبادتك وتلاوة القرآن الكريم يا رب العالمين. الله سيبقى أنت صلى الله عليه وسلم. يا الله شو سر الله شو
বসতে বসতে আল্লাহ ইবাদত বন্দেগীর মাধ্যমে আল্লাহ তাহাজ্জুদের মাধ্যমে আল্লাহ আমল সওয়াবের মাধ্যমে আল্লাহ বাকি রমজান বাকি রোজা বাকি তারাবি বাকি আল্লাহ ইফতার আল্লাহ বাকি সাহারি আল্লাহ আমাদের বেলায় বেয়ার করুন তৌফিক দান করুন ইয়া রাব্বাল আলামিন ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بحق لا اله الا الله محمد رسول الله